ڏکي ڳالهه. غيرت جو ريفرنس پوائنٽ رڳو عورت ڇو آهي؟ غيرت رڳو عورت ۾ ڇو لڪل آهي پنهنجي؟ ڀيڻ مٿي تي ڪپڙو ڪرڻ وئي ته غيرتي ٿي وياسين، ڌيء ڇت تي بيٺي ڪپڙا سڪائڻ وئي ته غيرتي ٿي وياسين، زال ڀاڄي واري سان ڳالهايو ته غيرتي ٿي وياسين، ماء پوڙهي جيڪڏهن رستي تي ڀاڄي تي ٽماٽا وٺڻ وئي ڀاڄيء تي غيرت ٿي وئي. غيرت رڳو عورت تي ٿيندي آهي ڇا؟ سڄي دنيا ۾ غيرت جو معيار عورت آهي. غيرت زمين تي ٿيندي آهي، غيرت وسيلن تي ٿيندي آهي، غيرت روزگار تي ٿيندي آهي، غيرت پنهنجي وطن تي ٿيندي آهي، غيرت پنهنجي ماڻهن جي عزت نفس تي ٿيندي آهي، غيرت پنهنجي قوم جي مستقبل تي ٿيندي آهي، پنهنجي ٻچن جي مستقبل تي ٿيندي آهي، پنهنجي هزارين سالن جي تاريخ تي هوندي آهي، پنهنجي شهيدن جي ورثي تي هوندي آهي، پنهنجي شهيدن جي پلاند تي هوندي آهي، پنهنجي ڊي اين اي تي هوندي آهي، پنهنجي پاڻيء تي هوندي آهي، پنهنجي وسيلن تي هوندي آهي، ريموٽ سينسنگ ذريعي نظر ايندڙ زمين ۾ لکين هزارين فوٽ هيٺ پيل زمين ۾ قدرتي وسيلن تي.